ستی ہوئی لاش کوں ایم پی اے بݨیندی رہ ڳئی ہے۔ اے قوم پرستی ہئی۔ انہیں آکھیا کم نہیں کشے کائنی، وت ای قوم دی ڳالھ ہے۔ وت قیصراݨی ہے، مئی صدر ہے، مئی قیصراݨی ہے، مئی برات ہے۔ اے میݙے کٹھے حافظ صاحب لزدان دے مارکا آئے کھڑن، مقدم غلام رسول خان سرفراخ دے مارکا، بروٹ مندوانی کوریں دے مارکا۔ کوریں دے او نوجوان وی اتھاں کھڑن جنہیں گریبان کنے گھن کے اپݨے پرچی دی حفاظت کیتی ہے۔ اٹھ پولنگ سٹیشن تہاݙے واسطے پہرہ ݙتے، لیکن اے او لوگ ہن جیڑھے لوگ صرف قیصراݨی ناں دے اتے اٹھݨ والے لوگ ہن۔ میں سارے بھراویں کوں جیڑھے اتھاں موجود ہو اور انہیں سارے بھراویں کوں جیڑھے میری ڳالھ سݨدے پئے ہو، اے قوم دی پڳ جیڑھی ہے، قوم دی امانت ہوندی ہے۔ میں سردار امیر محمد خان تمندار دا پوترا ہاں۔ میں اوں ݙاݙے دی پڳ دا وارث ٻیٹھاں۔ اور میں اے قسم چاتی ہے کہ ایں قوم دا وارث، ایں قوم دا خدمتگار او بندہ ہوسی، پڳ اوندے سر تے رکھیساں جیڑھا اوندا اہل ہوسی، اور او حافظ طاہر ہے اللہ دے حکم۔ جیویں طاہر بھائی، جیویں پرچیاں دے اتے پہرہ ݙیوݨ ہوندے، ایویں اوں خاندان دا فرد ہووݨ دے ناطے میں اوں پڳ تے وی پہرہ ݙیوݨا ہا کہ کہیں چٻل دے سر تے نہ ونڄ پہنچے، کہیں چور دے سر تے نہ ونڄ پہنچے۔ میں او حق ادا کیتے، میݙا کوئی احسان کائنی، اے میݙا فرض ہا کہ میں اپݨی قوم، اپݨی قیصراݨی قوم کوں، انہیں دے واسطے جیڑھے بھرا کوں میں جیڑھے ݙیہاڑ حافظ طاہر صاحب دے نال تھیا، میں آکھیا تساں پنج وو تو میں چھیواں بھرا ہاں تہاݙا۔ اور میں اڄ وی ایہو آہداں، اڄ وی ایہو آہداں کہ اللہ دے حکم نال اے جیڑھا نواں دور دا آغاز تھیندا پئے، اے جیڑھے نویں دور، حیرت دی ڳالھ نہیں، پھگلے نالے بجل دے وچ حافظ طاہر جیت کے آیا ٻیٹھے۔ کتھاں رہ ڳئے او ٹھپے آلے؟ میں اے ڳالھ میں بڑی اوپن کریندا پیاں۔ انشاءاللہ 5 سال خدمت کریندے پئے ہیں طاہر بھائی۔ تساں جرواریں ٻہسو، میں شیر گڑھ ٻہساں۔ اے 25,000 ووٹ آپ سٹ کے آئے ٻیٹھے ہوسن پہاڑ آلے۔ نہ آون تے میکوں آکھائے تساں۔ اے ہمیشہ قوم دی جیڑھی، جیویں مفتی زبیر صاحب نے فرمائے، اے خدمت دی پڳ ہوندی ہے۔ سردار دا مطلب ہے سر کوں دار تے رکھݨ والا۔ دار دے اتے اوندا سر لاتھا ہووے قوم دے واسطے، او سردار ہوندے۔ او سردار نہیں ہوندا جیندا قوم کٹھیندا مریندا پیا ہووے اور او ستا رہ ونڄے، او کوئی سردار کائنی ہوندا۔ اے بغاوت ہے۔ اساں ہک نظریہ رکھے، میں ہک نظریہ رکھے اور اوں نظریے دی بنیاد میں اپݨے گھر کنے بغاوت کر کے کیتی ہے۔ میں اپݨے گھر کنے بغاوت کیتی ہے اور میکوں اڄ اتنی خوشی ہے کہ انشاءاللہ اڄ وی میں اپݨے گھر آیا کھڑاں۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں شیر گڑھ اور جروارے اچ کوئی فرق نہیں سمجھیندا۔ انشاءاللہ سارے معاملات اڳوں تساں ݙیکھسو، انشاءاللہ چنڳائی دے تھیسن۔ لیکن میں انہیں سارے دوستیں دا شکریہ ادا کرݨ چاہنداں حافظ صاحب، جیڑھے پورے پہاڑ دے پولنگ سٹیشنیں تے ایویں پروٹیکٹ کریندے رہ ڳئن کہ جیویں تہاݙی اور ساݙے پٹکے اور لڄ کوں پروٹیکٹ کریندے پئے ہوون۔ اللہ تعالیٰ تساں انہیں سارے بھراویں دا میں مشکور ہاں اور انشاءاللہ تہاݙے سودے ساݙے نال تھی ڳئن۔ ہݨ تساں اپݨا اعتماد ساݙے اتے ݙکھا ݙتے دنیا کوں۔ ہݨ ساݙا تے طاہر بھائی دا ولدا ݙکھائے انشاءاللہ۔ تہاکوں نواں سجھ چڑھ کے ݙکھیسوں اللہ دے حکم نال۔ باقی میں صرف قوم دی ڳالھ ات واسطے کیتی ہے جو اساں ہک قیصراݨی علاقے دے ہیں۔ قوم قیصراݨی کنے ہٹ کے جیڑھا پی ٹی I دے ورکر ہن، میں انہیں کوں داد ݙینا، میݙے کنے الفاظ کائنی کہ کیویں انہیں ہمت کیتی اور ساݙے نال بݨائے نے۔ انہیں الفاظیں دے نال میں تساں سارے بھراویں دا وی شکریہ ادا کرینداں۔ حافظ صاحب، اساں تے، میں تے اتھاں، تساں اتھاں بھگتیندے پئے ہو، اتھاں ݙوہائیں پہاڑ دے لتھے پئے ہن شیر گڑھ مبارکی تے۔ او میں انہیں سارے کوں مل کے شام کوں میں آکھے، جݙݨ تک میں ڳلکڑی نہ پیساں، میکوں آرام کائنی آوݨا۔ تے ہک ڳالھ ضرور میں آکھݨ چاہساں کہ اللہ تعالیٰ، ما بلوچ کی آکھاں، ما وتی بلوچ ہاں بابا، ما شاہ بلوچ ہے۔ شاہ ما وتی بلوچ ہاں، ما وتی لوغ آئے دا وزان دا۔ کل تمن قیصراݨی مئی لوغ آ، اور انشاءاللہ ما تے مئی برات ایں تمن قیصراݨی حفاظت کرݨ انشاءاللہ ڄاݨدے اللہ دے۔ آخری ڳالھ میں کریساں، آخری ڳالھ میں کریساں، آخری ڳالھ میں آکھساں کہ ساݙا جیت دا مقام ہے، لیکن اساں اللہ تعالیٰ دے دربار اچ اپݨی گردناں عاجزی کنے جھکائی پئے ہیں۔ ساݙے عاجزی کنے سر جھکے ہوئے ہن اللہ دے سامݨے۔ اساں کوئی وݙا الا نسے الاوݨ چاہندے۔ او وݙے الا ہن، جیڑھا کہیں بندے تقریر تے کھڑ کے آکھے جو میں زمین گرم کر ݙیساں۔ مارکا، زمین کوں سجھ گرم کریندے، کریندے نہیں کریندا؟ سجھ گرم کریندے دا مطلب ہے سجھ کوں بݨاوݨ والا اللہ ہے۔ زمین کیندی گرم کرݨی ہے، کیندی تنگ کرݨی ہے، اے میرے اللہ دا حکم ہے۔ جیڑھے ویلے کوئی بندہ اللہ ورگو ڳالھ کریسی تے او فرعونی ڳالھ ہے، اوندے سامݨے آپ ہوسی۔ اللہ تعالیٰ کنے اساں شکر ادا کریندے ہیں، اساں کہیں وݙائی والے جملے کوں پرہیز کریندے ہیں۔ اور میں صرف ایہو آکھݨ چاہنداں کہ میں پہلے ݙیہاڑ ایہو آہدا ہامی، اڄ وی ایہو آہداں کہ قوم دی پڳ خدمت دی ہوندی ہے۔ میں قوم دی پڳ جروارے وٹائی ہے اور انشاءاللہ اتھائیں ہوسی اللہ دے حکم نال۔ ایں خدمت دی پڳ کوں انشاءاللہ ہمیشہ جاری رکھیسوں۔ جزاک اللہ، thank you very much، مہربانی۔